السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دايرين لاباس عليكم؟ أحوالكم بخير؟ كلشي مزيان الحمد لله على كل حال. دونك سعيدة بالتواجد معكم مجددا عبر هذا المباشر هذا. كنتمنى من الله سبحانه وتعالى انكم تكونوا غاديين مزيان في التحضيرات ديالكم لامتحان البكالوريا، وكنطلب منه دائما انه يبارك لكم في الجهد، في الوقت، في العلم، في كل شيء باذن الله سبحانه وتعالى. دونك ما نطولش عليكم، غبرت عليكم هذا الاسبوع كنت مريضه. نستمر ان شاء الله عز وجل في الطابلو ديالنا. دونك كنا تشوقنا نعرفوا شنو لقى كونديد في l'Eldorado, n'est-ce pas? Donc on était au chapitre 18, n'est-ce pas? Nous étions en train de lire, si vous vous rappelez bien, hein? Donc nous avons Candide et Cacambo, sans valets, qui sont donc à l'Eldorado. C'est l'utopie, c'est le paradis terrestre. C'est un monde merveilleux, tellement parfait, qu'il ne peut pas être réel, bien sûr. Donc, parce que le parfait n'existe pas. Donc c'est un monde, l'Eldorado. C'est un monde, un univers où il n'y a pas de mal. Donc c'est un monde parfait. C'est un monde parfait, hein? Et le parfait, comme on vient de le dire, n'existe pas. Le parfait n'existe pas, donc c'est un monde qui ne peut pas être réel. Donc nous sommes, donc, comme nous l'avons vu, dans l'utopie. C'est un peu donc le modèle dont chacun d'entre nous rêve. Nous rêvons tous de vivre dans un monde où le mal n'existe pas, où il n'y a pas de haine, où il n'y a pas de rancune, où il n'y a pas de guerre, où il n'y a pas de violence, où il n'y a pas de famine, où il n'y a pas de misère, de pauvreté. Oui ou non? Nous aspirons tous à ce modèle, mais ça reste un idéal un peu difficile à atteindre. L'idéal est où? L'idéalisme. On parle de l'idéalisme المثالي. وحتى حنا كمسلمين كنعرفوا بان الانسان خطأ، وبان الانسان ناقص، وبان الكمال لله سبحانه عز وجل. Et aspirer à un monde idéal avec un homme, hein, qui n'est pas parfait, d'accord, qui n'est pas idéal, ça sonne faux. Donc nous sommes un peu donc dans l'utopie, comme on vient de le dire, dans le merveilleux, et nous allons voir comment Voltaire va traiter cette idée philosophique. Ok? Donc si je me rappelle bien, nous étions bien au chapitre 18. Nous avions Candide et Cacambo qui étaient donc accueillis par le roi de l'Eldorado, n'est-ce pas? Qui les a invités chez lui. On a vu comment ils se sont occupés de Candide et de Cacambo. Et on a vu comment, lorsqu'ils ont voulu donc saluer le roi, hein, ils se sont jetés à son cou, comme quoi donc dans ce pays c'est l'égalité, hein. Donc être roi n'est pas vraiment un privilège, donc on le salue comme on salue n'importe quel être. Alors en attendant le souper, d'accord, nous avons vu comment Candide et Cacambo, on va leur faire un tour, hein, on va leur faire voir la capitale de l'Eldorado, d'accord. En attendant de souper, c'est-à-dire de prendre le dîner avec le roi, on leur fit voir la ville. Donc une visite de la ville. Les édifices publics élevés jusqu'aux nues, les marchés ornés de 1000 colonnes, les fontaines d'eau pure, les fontaines d'eau rose, c'est de liqueurs de canne de sucre qui coulaient continuellement dans de grandes places pavées d'une espèce de pierrerie qui répandait une odeur semblable à celle du girofle et de la cannelle. Donc nous sommes toujours dans ce paradis. Et j'ai bien choisi mon mot, hein. Nous sommes vraiment au paradis. D'accord? Alors écoutez, on leur fit voir la ville. Alors qu'est-ce qu'il y a dans cette ville? Nous avons ici donc la description de la ville. Les édifices ou البنايات. Donc un édifice ou binaya. On dit que ça c'est l'édifice du parlement, l'édifice de l'hôpital, l'édifice du siège d'une société, d'accord?
الوغ لي زيديفيس بوبليك، هادو لي زيديفيس بوبليك ماشي بريفي، يعني البنايات ديال الدوله، البنايات اللي فيها الادارات الا بغينا نقولوا كتقوم بالاشغال ديال الشعب، داكور، كانت élevée jusqu'aux nues. Donc les nues يعني حتى السحاب، les nuages, d'accord. يعني ils ont des gratte-ciel. Donc à l'époque, donc c'est un peuple qui est déjà arrivé à un certain progrès. يعني هذا واحد المجتمع اللي ديجا وصل لواحد المستوى من الحضاره، لدرجه ان عنده البنايات الشاهقه كتوصل الى عنان السماء، يعني الى السحاب. لي مارشي الاسواق ديالهم اورني دو 1000 كولون. لي مارشي كذلك الاسواق كانت كبيره لدرجه ان لي كولون هما الاعمده، بحال دابا الناس اللي كيمشيو للرباط صومعه حسن، الساحه ديال حسن كلها كانوا فيها غير les colonnes, hein, les colonnes هما ديك الأعمدة، d'accord. Ça veut dire que il y a ce sont des marchés qui sont gigantesques اللي هما كبارين بزاف، واحد المساحة شاسعة اللي خصهم أعمدة بزاف كما عندنا في المساجد باش كتقدر يعني pour soutenir le toit، ok. Quoi encore? Les fontaines d'eau pure. Donc فيما دورتي وجهك كتلقى لي فونتين، كتلقى النافورات ديال الماء الصالح للشرب، ماشي بحال عندنا حنا النافور، نو لو بور. دونك لو بور الماء النقي الصافي الصالح للشرب، اوكي. لي فونتين دو روز. دونك كاينه نافورات ديال المياه يعني ديال الماء، وكاين لي فونتين ديال الماء الورد. الوغ ايماجيني حنا ماء الورد ديك القريعه الصغيره الا كان ماء ورد حقيقي كنشريوها ب 30 درهم. الوغ لا سي دي فونتين دو روز، c'est l'eau qui a une couleur rose, d'accord. Voilà, oui c'est ça. Alors celle de liqueur de canne de sucre. Il y a encore des fontaines de quoi? De liqueur, الأشربة، الشراب ولا liqueur الأشربة، d'accord, de canne de sucre. donc la canne à sucre هو قصب السكر. حنا كنعرفوا بان يعني امريكا الجنوبيه معروفه بالانتاج ديال قصب السكر، نسبه. وحتى حنا دابا انتشرت عندنا هاد القضيه، كنلقاو بعض المره بعض الباعه داكوغ عنده غير واحد العربه وكيطحن لك قصب السكر مع الزنجبيل والحامض، واحد العصير رائع، d'accord. Donc celle c'est-à-dire les fontaines de liqueur de canne de sucre qui coulaient continuellement dans de grandes places. Donc ce sont des fontaines là qui coulent tout le temps sans arrêt. دونك هنا باقي عندنا ديك القضيه اللي كنا شفنا في الحصه السابقه في هذه البلاد هذه ديال لابوندونس، الوفره، لابوندونس الوفره. اي حاجه كاينه في هاد اليلدوغادو كاينه يعني باعداد كثيره بكميه كبيره، شي حاجه اللي هي ما كتدخلش للعقل، داكوغ. دونك qui coulait continuellement sans arrêt en permanence، d'accord, dans de grandes places. في الساحات، مدينه فيها ساحات متعدده وفيها هذيك المياه تبارك الله. quoi encore? alors les grandes places pavées d'une espèce de pierrerie qui répandait une odeur semblable à celle du girofle et de la cannelle. هاد الساحات العموميه الكبرى اللي فيها هاد النافورات البلاط ديالها باش مبلطه، كنقولوا عمليه التبليط يعني الزليج اللي هو فيها. دونك هو لو pavé d'une espèce de pierrerie، واحد النوع من انواع الاحجار qui répandait. c'est le verbe répandre ici avec a، le verbe répandre avec a اللي كتنشر، ها، répandre avec a ماشي avec o، اوكي. là une nouvelle qui s'est répandue dans la ville اللي انتشرت في المدينه، اوكي. انا شنو هاد الزليج وهاد النوع ديال الاحجار اللي كاين في الارضيه ديال الساحات العموميه كتدجاجا منها واحد الريحه، يعني هي كتفرز واحد الريحه répandait une odeur semblable à celle du girofle et de la cannelle. دونك كنت كتطلق روائح تشبه روائح لو جيروفل. الكلو جيروفل هو القرنفل، لا كانيل هي القرفه. دونك روائح ديال القرنفل وديال القرفه. دونك كنتخيلوا كيفاش ان هاد البلاد هادي نقيه، الروائح اللي فيها روائح عطره، الوفره ديال المياه، الوفره ديال الاكل، الوفره في الاسواق، شي حاجه اللي هي اكسترا اوردينير. Candide demanda à voir la cour de justice.
دونك بيان سور كان معاهم ان غيد داكوغ. الوغ كونديد بغا يشوف المحكمه لا كور دو جوستيس، بغا يشوف البرلمان لو بارلمون. اون لوي دي كي نيون افي بوين، قال له ما عندنا لا محكمه لا برلمان، اي كون نو بليدي جامي، يعني عمرنا ما كان عندنا يعني مرافعات. بليدي هو الاسم اللي كيترافع مع او ضد شي حاجه. اوكي. il s'informa s'il y avait des prisons، يعني سول واش كاينه سجون. et on lui dit que non، ما كاينش السجون في هذه البلاد هذه. ce qui le surprit davantage، يعني باقي غادي وكيتفاجئ. et qui lui fit le plus de plaisir. دونك قد ما هو مستغرب متعجب، قد ما هو فرحان ان هذه البلاد يعني ما فيهاش الاجرام، ما فيهاش اذا الشر مطلقا، ما محتاجينش للمحاكم، ما محتاجينش للسجون، ما محتاجينش لهذا الشيء هذا كامل. دونك حس بواحد النشاط وبواحد الفرحه. Ce fut le palais des sciences. Ah, il n'y a pas de palais de justice, mais il y a un palais de quoi? De science. العكس اللي كان في اوروبا، لي بالي دو جوستيس المحاكم موجودين، ولكن العلم والعلماء ما عاطينهمش قيمه. هنا عندنا العكس في ليلدوغادو. ها nous n'avons pas de palais de justice اللي هو قصر العداله. لو بالي دو جوستيس هو قصر العداله، mais il y a des palais de science، يعني قصور خاصه بالعلم والعلماء وتشجيع العلم الى اخره. Je continue. Ce fut donc le palais des sciences dans lequel il vit une galerie de 2000 pas toute pleine d'instruments de mathématiques et de physique. هو كيتسارى في هذاك القصر ديال العلوم، قصر العلوم، هو يخرج في واحد المكان كبير اللي هو عباره بحال نقولوا حنا ان غران لابوراتوار، ان جيغانتسك لابوراتوار او بيان ان سونتر ديتود، مركز ديال الدراسه. شنو عامر بايش دو 2000 با، يعني كبير tout plein de quoi d'instruments de mathématiques، يعني فيها ادوات ديال الرياضيات اي دو فيزيك. دونك هذه واحد الدوله اللي عاطيه قيمه كبيره للعلوم، وهذه هي من بين الاشياء اللي جاو فلاسفه الانوار كيطالبوا بها كما قلنا، لان من قبل كانت الكنيسه ضد العلوم، ضد اي حاجه كما قلنا اللي كتجيب اكتشافات ولا معلومات ولا حقائق، يعني على عكس ما هو في النصوص المقدسه التي حرفت من طرفهم. Donc c'est vraiment extraordinaire. Après avoir parcouru toute l'après-dînée, à peu près la 1000e partie de la ville. Donc c'est une ville qui est vraiment, qui s'étend sur une superficie incroyable. Parce que là, ils ont parcouru, يعني ساروا في واحد المجموعة ديال هذا ومازال à peu près la 1000e partie de la ville. يعني هذا لا مليام الألف، يعني الجزء الألف من داك المدينة، وكل جزء قداش، يعني احنا في شي حاجة اللي هي خيالية. on les ramena chez le roi. donc من بعد ما دار هادشي كله رجعوهم لعند الملك. Candide se fit à table. Pardon, Candide se mit à table entre Sa Majesté, son valet Cacambo et plusieurs dames. Donc voilà, donc ils vont prendre le dîner. Candide s'assoit entre Sa Majesté et son valet, et il y avait également des dames. Jamais on ne fit meilleure chère, et jamais on ne plus d'esprit à souper qu'on ne Sa Majesté. دونك الجلسة كانت جلسة ممتعة على جميع المستويات، على مستوى الأكل وعلى مستوى كذلك النقاش والحوار اللي كان داير مع جلالة الملك Sa Majesté. Cacambo expliquait les bons mots du roi à Candide, bien sûr. Donc il y a toujours Cacambo qui joue le rôle d'interprète. Il traduit, n'est-ce pas, puisque lui il connaît le péruvien. Et quoique traduit, il paraissait toujours des bons mots. De tout ce qui étonnait Candide, ce n'était pas ce qui l'étonna le moins. Ils passèrent un mois dans cet hospice. Donc دوزو في هذا المكان الرائع، دوزو فيه شهر، un mois. Candide ne cessait de dire à Cacambo: il est vrai, mon ami, encore une fois, que le château où je suis né ne vaut pas le pays où nous sommes. Mais donc احنا باقيين فيها ديك la remise en cause, hein, le détachement, hein, l'autonomie, d'accord, que Candide commence bien sûr à acquérir, ou là qui acquérir, اكتسب يكتسب. Je crois que j'ai déjà donné ce verbe.
Donc, acquérir, اكتساب, l'acquisition. L'acquisition d'un savoir, l'acquisition d'une voiture, l'acquisition de quelque chose. هي ملي كتكتسب وكتمتلك شي حاجة. Alors, qu'est-ce qu'il dit Candide à Kakambo? Il est vrai mon ami encore une fois. Encore une fois, ça veut dire qu'il lui a déjà répété cette idée plusieurs fois. Candide, il est arrivé donc à la conclusion que le château du baron, c'était pas le meilleur des mondes. Et donc, toute la philosophie de Pangloss était à remettre en cause, à remettre en question. C'est très bien. Donc, il est vrai, mon ami, encore une fois, que le château où je suis né ne vaut pas le pays où nous sommes. Le château, donc, c'est le château de Tandertentron en Westphalie. D'accord? Voilà. Mais enfin, mademoiselle Cunégonde n'y est pas. Donc, واخا عاش في ديك العالم ديال الأحلام ديال السعادة الكاملة اللي ما كاينش شي حاجة كتنغصها. Candide a l'esprit toujours occupé par ses pensées amoureuses. Il pense à Cunégonde et donc il vit un bonheur, oui, mais c'est un bonheur pour lui qui n'est pas total, d'accord? Puisque mademoiselle Cunégonde manque à ce tableau, d'accord? Mais enfin, mademoiselle Cunégonde n'y est pas. Et vous avez sans doute quelques maîtresses en Europe. وقالوا حتى انت في الغالب عندك يعني شي وحده كتبغيها في أوروبا. Si nous restons ici, nous n'y serons que comme les autres. Au lieu que si nous retournons dans notre monde seulement avec 12 moutons chargés de cailloux d'Eldorado, nous serons plus riches que tous les rois ensemble. Alors là, Candide, qu'est-ce qu'il dit à Kakambo? Si nous restons ici, nous n'y serons que comme les autres, puisque tous les gens sont égaux. Tous les gens sont égaux. À l'Eldorado. D'accord? Candide qui vient d'un autre monde, il ne s'est pas trop habitué à ça. Imaginez un monde, parce que nous aussi on aspire à ça. d'accord. mais imaginez تخيلوا معايا انا نعيشوا في واحد المجتمع بحال هكا اللي الناس كلهم كيف كلهم زوينين، كلهم عندهم الفلوس، كلهم لاباس عليهم، ما كيتخالفوش، ما كيتخاصموش، ما كيتناقشوش ويدبزوا في هذا. ما شنو غادي يوقع؟ كاين بزاف د الناس من هذا النوع، خصوصا لي ستار وداكشي ملي كيوصلوا لواحد الحد من اكتساب، الا بغينا نقولوا هاد المتع ديال الدنيا الماديه وحتى الفكريه باش كيحسوا باياش بلا روتين، كتولي لا في فيها الملل، كتولي فيها لا روتين، وي و نو، كيولي كيطغى عليها ربما l'ennui. Est-ce que c'est clair? Parce que l'homme, si Dieu nous a créés comme ça, ne nous a pas créés semblables, c'est qu'il y a une raison bien sûr. Oui ou non؟ لو شاء الله عز وجل كون خلقنا كاملين كيف كون خلقنا كاملين اغنياء، كاملين اطباء، ولا كاملين مهندسين، ولا كاملين، ولكن واش الحياه كان غيكون عندها طعم؟ اذا الله سبحانه عز وجل من خلق الكون وخلق الانسان وقسم الارزاق وقسم هذا وجعل لنا واحد الغايه كنعيشوا من اجلها سبحانه عز وجل، هو يعلم بان في التركيبه ديالنا راه ما يمكن ليناش نعيشوا بواحد النوع من النمطيه، بواحد النوع من التكرار، واليوم كيشبه الغدا وغدا كيشبه البعد وبعدو كيشبه امبوسيبل. وهنا غنعطيكم واحد القضيه واحده اخرى، كيفاش ان ملي كنجيو نشوفوا هذا الوصف ديال الدورادو، ملي شفنا دابا هذا الوصف ديال هذه البلاد هذه، الارض ديال الذهب وديال اللآلي والقصور والبيوت من الكريستال ومن اللؤلؤ المجوف، والاكل كي داير والناس زوينين وكلهم صغار وكلهم الجمال ومؤدبين، باش فكرنا هذا الشيء؟ باش فكركم هذا الشيء؟ فكرنا بشي حاجه اللي chaque croyant, chaque bon musulman y aspire. Nous aspirons tous. C'est le verbe aspirer. Natmahu ila. Aspirer à quelque chose. D'accord? Lorsqu'on aspire à quelque chose,
كيكون عندنا واحد الطموح انني في واحد الحاله ديال النقص وباغي نزيد، عاوتاني كنوصل لشي حاجه، عاوتاني كنبغي نزيد، عاوتاني كنوصل لحاجه، عاوتاني كنبغي، وهكا هو ربي خلقنا باش الحياه كتكون فيها واحد الحركيه، واحد الحيويه، كيكون عندها واحد المعنى. ويونا داكوغ. دونك هنا لو موند اوكيل نوز اسبيرون، le rêve dont nous rêvons, si vous voulez, l'ultime bonheur et joie à laquelle nous aspirons, c'est bien sûr quoi? C'est que Dieu soit content de nous, أن ربي يكون راضي علينا، et que nous ayons une bonne fin، وأنه يختم لنا بخاتمة ديال الحسنى، وأننا نمشيو للجنة، فالقبر أول منازل الآخرة، قد يكون روضة من رياض الجنة أو حفرة من حفر النار والعياذ بالله. وي ولا. دونك المسلم عنده هذا الامل في الله سبحانه وتعالى، كيطلب من سيدي ربي انه يدخل للجنه. وحنا الرسول صلى الله عليه وسلم كيقول لنا اذا سالتم الله فاسالوه الفردوس الاعلى، لان حتى الجنه مراتب، والمؤمن خاص يكون يطمع في المراتب العليا من الجنه. شنو كيقول لنا الله سبحانه وتعالى في الحديث القدسي؟ اسمعوا، يقول الله عز وجل: اعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. تخيلوا معي، أعددت. شوفوا ربي سبحانه وتعالى وجد. تخيل بحال دابا حنايا، دابا انا كأم ولا مثلا انت باقيين صغارين ماماك ولا جايين عندكم شي ضياف، وشي ضياف مهمين، كدوز الاسبوع كامل مثلا ملي كتوجد تخمر الدار وتهذا، وربما تبدل لي ناب، ربما تبدل لي غيدو، وتوجد الماكله ولا توصي شي تخاتر ولا تعد. يعني كاين واحد النوع من الاستعداد، فيه حب، فيه شوق، فيه سعاده لاستقبال ذلك الضيف. ويونا شوفوا ربي شنو كيقول لنا: اعددت. فيها حب وفيها اعددت، ولكن لمن؟ لعبادي الصالحين. لعبادي الصالحين. شكون هما العباد الله الصالحون؟ هما الذين يعني يأتون ما أمر الله عز وجل وينتهون عما نهى عنه الله سبحانه وتعالى. قد يخطئون، لأن كل بني آدم خطأ وأنا الأولى، داكوغ، ولكن خير الخطائين التوابون كما قال صلى الله عليه وسلم. ويونا. وفي الحديث الرسول صلى الله عليه وسلم، شوفوا، لو أنكم، يعني المعنى ديال الحديث أنكم لم تذنبوا فتستغفروا فيغفر الله لكم كما كنتم زعما ملائكه، لذهب الله بكم واتى باقوام يذنبون ويتوبون فيتوب الله عليهم، ولذلك سمى الله عز وجل نفسه الغفار وسمى نفسه التواب سبحانه عز وجل. عارف بان غيكون فينا ضعف، هو الذي خلقنا، يعرف مكامن يعني الجزئيات في الخلقه ديالنا. ويونا. وعارف بأننا غادي نخطئ، وفتح لنا باب التوبة وباب الاستغفار، ويفرح الله سبحانه وتعالى بتوبة العبد، يفرح أيما فرح. الرسول صلى الله عليه وسلم في واحد الحديث يعني رائع كيقول للصحابة: تخيلوا شي واحد مسافر في الصحراء، كان عنده الراحلة ديالو، يعني الناقة عليها الماكلة ديالو والشراب ديالو والملابس كل شيء، وغادي في الصحراء في سفر طويل، داكوغ. واحد شوية شدو العياء ونعس، من نفاق ما لقاش الراحله ديالو، ما لقاش، هو وسط الصحراء ما لقاش الراحله ديالو، عليها الماء وعليها صافي. اذا شنو هذا الموت يعني جاي، فشنو دار؟ استسلم لامره، لان ما عنده ما غيدير، سوف يتيه في الصحراء. فجلس وشدته عاوتاني واحد الاغفاء، وصافي استسلم يعني لهذا الامر هذا. فعاوتاني من النفاق وجد راحلته بقربه، ففرح، واحد الفرح، واحد السعاده اكستراوردينار. فشنو كيقول لنا الرسول صلى الله عليه وسلم؟ قال لنا: لله المعنى الحادث اشد فرحا بتوبه عبده من ذلك الرجل الذي وجد راحلته يعني وسط الصحراء. شوفوا ربي شحال، وربي غني علينا، غني سبحانه عز وجل عنا، يفرح اكثر من ذلك الشخص اللي كان صافي فقد الامل في الحياه، ومن عاوتاني دار لقى الراحله قدامه، بدا تلمون تتم هذا الحديث، تلمون ديك الراجل فرح لدرجه ان الكلام ترول ليه فمه، ولا كيقول: اللهم انا ربك وانت عبدي. يعني شوف كيفاش انه تلعتم تلمون فرحان.
فهنا كيقول لنا الرسول صلى الله عليه وسلم ان يعني يسعد ويفرح بتوبتنا برجوعنا اليه اكثر من هذاك الشخص. اذا شوفوا هنا الحديث القدسي: اعددت لعبادي الصالحين ما لا عين رأت. اي حاجه طاحت عليها عينك في هذه الدنيا ربي وجد لك ما احسن منها. ولا اذن سمعت، يعني احسن حاجه سمعتيها اغنيه موسيقى. حنا بعد مره كنمشيو مع الكلام الحرام ويونا في لي كليب وفي الاغاني، ربي غادي يوجد لك اذا انت حفظتي الاذن ديالك شي حاجه ما تتخيلهاش. ولا اذن سمعت ولا خطر على قلب بشر، اي حاجه تمنيتيها في خاطرك، شفتيها في شي فيلم، شفتيها في الدنيا، شفتيها في شي دوكيومونتير، شفتيها ولا خطر، غادي ربي موجد لك شي امور اللي خطرات لك واللي ما خطرات لكش على البال. شنو نطلب منك؟ فقط ان ترضى به ربا وبالاسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. خلق لك المتع في الدنيا، ولكن قال لك ماشي حرمك منها، قال لك غير الميزان، توازن في الحياه. اسكو سي كلير؟ خلق لك غرائز وضبطها، ماشي خلق لك غريزه الاكل وقال لك لا كل شيء حرام. ما يمكنش، غيكون ظالم الله سبحانه عز وجل، وهذا لا يجوز في حقه. ماشي خلق الاشربه وقال لنا ممنوع حرام عليكم تشربوا، ماشي خلق الالبسه وقال لنا حرام عليكم تلبسوا، ماشي خلق المتع وقال لنا حرام عليكم انكم تمتعوا. لا، جعل لنا ضوابط ليمتحننا ليبتلينا فقط، لان هذه الدنيا هي دار البلاء، دار ابتلاء. ربي خلقنا لهذاك الالدورادو الحقيقي اللي هو الجنه، اللي فيها ما لا عين رأت ولا اذن سمعت ولا خطر على قلب بشر. فكيف بالله؟ يعني كيضحك علينا الشيطان لعنه الله عليه، كما يعني وسوس الى ابينا ادم عليه السلام فغوى، قال له: هل ادلك على شجره الخلد وملك لا يبلى. كيجي الشيطان كيوسوس لينا بان هادشي اللي هنا في الدنيا هو احسن ما كاين، ديك البنت احسن ما كاين، ديك الاغنيه وداك الفيلم وديك السبرديله وديك الايفون وديك الجوان وديك العلاقه الجنسيه المحرمه وديك، الوغ كو كاينه الرحابه في الحياه ديال الاشياء اللي هي يعني حلال، وكنوليو حنا كنزيروه على راسنا وكنمشيو في اطار ما يغضب الله سبحانه وتعالى. اذا هنا ربما طولت، يعني المقام يستحق ان نقف طويلا على هذا الشيء هذا، لان ما يحلم به الفلاسفه المفكرون الادباء الشعراء، حنا في العقيده ديالنا هذا الشيء كاين، اعده لنا الله سبحانه وتعالى. ما علينا الا ان نعيش هذيك الفتره الزمنيه ديال 50 60 70 عام ونحن نرضي الله سبحانه وتعالى، كنستمتعوا بالحياه. ماشي حرام اننا نستمتعوا، ولكن ليس من الضروري ان ترتبط، كما اقول دائما للشباب، ليس من الضروري ان ترتبط المتعه بالحرام. ماشي بالضروري. الان مع الاعلام مع هذا ولات دائما المتعه مقرونه بالحرام. انا الا ما سكرش وما غينشطش، الا ما كماش جوان ما غينشطش. وانت تمشي غير تلعب الرياضه، واحد الماتش ديال الباسكيت ولا الكره ولا تمشي تعوم، ولا عرفتي كيفاش السعاده اللي كتحس بها وكتحافظ على صحتك وكتكون انسان. غير ملي كتعمل العمل الخيري، شوفوا دابا تبارك الله شحال ديال الجمعيات فيها شباب دابا كيمشيو للدواوير في الجبال وكيوجدوا قوافل ديال الملابس وقوافل طبيه، وهذا باش عرفتي السعاده اللي كيحس بها الانسان وهو يساعد اخاه الانسان. حنا كما قلنا نغرق في انانيتنا وكنعيشوا في الازمه وفي الانتكاسه النفسيه والاكتئاب ولا هادشي جبدتو كله علاش؟ باش نقولوا ان هاد الدغاد هو في الجنه. وانا اوصيكم انني من مور هاد الحصه، انكم حتى انا وانتم من مور هاد الحصه ارجوكم سيروا وقراو ولا شوفوا في اليوتيوب او لا مقالات في الانترنت، قراو على وصف الجنه في القران وفي السنه، وشوفوا الايات اللي كتهضر على وصف الجنه. انهار من لبن لم يتغير طعمه، انهار من عسل مصفى، الانهار دي فونتين اللي هضر عليها هنايا فولتير. الاكل، الشجره كتهبط حتى لعندك، الفاكهه كتمنى انت الفاكهه كتهبط حتى لعندك وكتقطعها. اكثر من هذا شوفوا كيفاش ان كانديد حس بالملال ولا روتين،
في الجنه ما غيكونش هذا الشيء. علاش؟ لان شوف في الجنه تلمو الله سبحانه وتعالى عارفنا في الاحاديث، المعنى ديال الحديث كيفاش ان الانسان مثلا شديتي بنانه كتاكلها، والبنان الجنه علم الله كيفاش داير كل عضه المذاق ديالها مختلف على العضه اللي من موراها. تخيل الجمال ديالك كل مره كيتزاد جمال، ماشي نفس الجمال باش الانسان ما كيحسش بنفس تخيل الاكل كيفاش ان الانسان في الجنه لا يتغوط لا يتبول لا يمرض لا يتعرق لا شي حاجه اللي هي كيفاش كنفرطوا حنا في الجنه من اجل المال، من اجل المتعه اللحظيه، نفرطوا في هذا الشيء هذا كامل، وهو راه خلود في الجنه او لا والعياذ بالله خلود في النار. وقرأ عاوتاني على وصف النار والعياذ بالله، والاحاديث اللي كتعلق على وصف النار، وشوفوا واش غنقدوا عليها، ام ان الجنه تستحق ان نؤدي لها ثمنا. قال صلى الله عليه وسلم في معنى الحديث: الا ان سلعه الله غاليه، الا ان سلعه الله الجنه. واللي باغي الجنه خصو يشمر ليها. حنا اللي بغينا نديرو غير كيكه ولا ندير تسخينات لشي ماتش ولا راه كنشمر وكنوجد راسي، والجنه حتى هي خصنا ها. وشوفوا ربي شنو كيقول لنا: بل تؤثرون الحياه الدنيا والاخره خير وابقى. الذي خلق الدنيا والاخره كيقول لنا بان الاخره خير وابقى. افلا نعقل؟ افلا نتدبر؟ افلا نتفكر؟ ها بقاو نضحكوا على كونديد وحنا خاص لي نضحكوا على راسنا. يلا هذا بارونتيز في الحقيقه شي حاجه ما كانش ممكن ندوزها كما قلت، لان ليلدورادو اللي كيحلموا به الفلاسفه المفكرين السياسيين، اي انسان باغي يعني عنده مشروع اصلاحي مشروع مجتمعي، الا هو هذا الشيء حنا عندنا. لا، ولو اننا فعلا كن غير كنطبقوا ما جاء من تعاليم يعني في القران حنا كمسلمين، كون حنا ربما حققنا واحد الثلثين ربما من هذا الشيء هذا. علاش لا؟ لما لا؟ فقد تحقق في عهد الخلفاء وفي عهد الخليفه الخامس عمر بن عبد العزيز، لدرجه انهم مابقاوش كيلقاو من يعطيو الصدقه. جو باس كنكون عواره نهضر غير شويه على شي حاجه كنلقى راسي مي، ولكن كما قلت المقام يستحق. اذا كونديد من مور ما دوزو شهر تماك، حيت هو جاي بالعقليه ديال هذا وبالخلفيه ديالو والتجارب ديالو، صافي بدا كيحس بالملل وداك الشيء. وعاد وان الناس كلهم كيف لي جون سون ايغو توس ايغو. هاد القضيه هادي ما قدرش هو يتعايش معاها. جو ريبرون دونك لا فراز او lieu que si voilà oui, mais enfin mademoiselle Cunégonde n'y est pas et vous avez sans doute quelques maîtresses en Europe. Si nous restons ici, nous n'y serons que comme les autres. ونكونوا بحال الاخرين، يعني شنو كاع الفائده؟ D'accord? Au lieu que si nous retournons dans notre monde, hein, l'ancien monde, c'est un monde, et il y a un autre monde, et ce monde, Aslan Voltaire a dit parce que ce n'est pas un monde réel, parce que les philosophes de lumière, ماشي جابوا افكار ديال l'utopie العالم كيف ما غادي نشوفوا. ملي غادي يخرج فولتير كونديد من ليلدورادو حتى هذا عنده معنى رمزي حنا غادي نوقفوا عليه من دابا شويه. دونك nous serons plus riches que tous les rois ensemble. يعني هاد الثروات اللي غاديو معنا من هنا الا خرجنا من هنايا غادي نكونوا اكثر غنى من اي واحد في هذا العالم، يعني جميع الملوك مجموعين. nous n'aurons pas d'inquisiteur à craindre، ما نبقاو خايفين حتى من شي لا من المحاكم التفتيش من قضاة التفتيش ولا حتى من شي واحد. et nous pourrons aisément reprendre mademoiselle Cunégonde. داكوغ غنقدروا اننا نسترجعوا mademoiselle Cunégonde. ce discours plus à Kakombo. Plus c'est le verbe plaire ici au passé simple، يعني هذا المقال هذا المقوله اللي قال هذا الحوار هذا الخطاب ديال كونديد مع كاكومبو عجب كاكومبو. il lui a plu. On aime tant à courir à se faire valoir chez les siens, d'accord, à faire parade de ce qu'on a vu dans ses voyages. On aime tant à courir à faire valoir chez les siens، يمشي الانسان عند العائله ديالو والاهل ديالو ويكون عنده قيمه عندهم. Voilà. De ce qu'on a vu dans ces voyages, que les deux heureux résolurent de ne plus l'être et de demander leur congé à sa majesté. Donc ils étaient heureux, oui, mais بداو كيفكروا في العالم الاخر والاحباء ديالهم وداكشي، تنغصت هذيك السعاده
ديالهم et ils ont demandé congé au roi. Ils lui ont dit ça y est donc s'il vous plaît on voudrait bien retourner chez nous dans notre monde. Merci pour votre hospitalité. D'accord? Pardon? Alors, vous faites une sottise, leur dit le roi. Malik قال لهم كترتكبوا خطأ كبير. Une sottise هو خطأ, une faute, une erreur. Vous commettez une erreur. Une sottise, leur dit le roi. Je sais bien que mon pays est peu de choses. وشوفوا la modestie de هاد الناس كما قلنا التواضع. بدك تبارك الله هذا alors la modestie هي التواضع être modeste بديك الغنى اللي عندهم بديك الوفره اللي عندهم بديك الثروات وداك الشيء كله قال لهم بان que mon pays a peu de choses يعني ما قدرش يوفر لكم شي حاجه اللي هي كثيره mais quand on est passablement quelque part il faut y rester. Je n'ai pas assurément le droit de retenir des étrangers. C'est une tyrannie qui n'est ni dans nos mœurs ni dans nos lois. قال لهم ماشي من حقي انني يعني نفرض عليكم انكم تبقاو معنا لان غتكون هذه الديكتاتوريه والسلطويه لا تيراني اللي ما كاينه لا في الاخلاق ديالنا ولا في القوانين ديالنا. tous les hommes sont libres. كاع الناس احرار في هذيك البلاد هذيك. vous avez le choix. faites ce qui vous plaît si vous voulez. D'accord? Partez quand vous voudrez. Mais la sortie est bien difficile. قال لهم سيروا وقتاش ما بغيتوا ولكن الخروج غادي يكون شويه صعيب. علاش صعيب؟ لان حنا ديجا شفنا كيفاش ان l'Eldorado est un pays inaccessible grâce à toutes ces montagnes et ces précipices qui l'entourent. D'accord? Donc partez quand vous voudrez, mais la sortie est bien difficile. Il est impossible de remonter la rivière rapide sur laquelle vous êtes arrivé par miracle. قال لهم ما يمكن لكمش impossible مستحيل ان ديك النهر اللي كان هابط وبقى غادي ودخل بهم في الجبال او لساعات طويله نهار كامل يصعب انكم طلعوا منه في لو سونس كونترير لان التيار ديالو هابط. ما يمكنش مستحيل انكم تطلعوا. هنا هي. Donc, il est impossible de remonter la rivière rapide sur laquelle vous êtes arrivé par miracle et qui court sous les voûtes de rochers كما قلنا يعني تحت بحال un tunnel في وسط الجبال وداك الشيء. Les montagnes qui entourent tout mon royaume ont 10 000 pieds de hauteur. Donc يعني مرتفعات عالية جدا. Elles sont droites comme des murailles. Elles occupent chacune en largeur un espace de plus de 10 lieues. On ne peut en descendre que par des précipices. يعني ما يمكن الواحد يهبط من هاد المناطق من هاد الجبال داكشي الا عبر الجرف. داكور وصعيب ان الانسان يمشي من هذيك الطرقان. Cependant ولكن puisque vous voulez absolument partir, je vais donner ordre aux intendants des machines d'en faire une qui puisse vous transporter commodément. ولكن بما انكم يعني vous insistez يعني مأكدين على انكم باغيين تخرجوا فانا غادي نعطي الاوامر يعني باش يصنعوا لكم واحد المركبه اللي غادي تقدر انها تخرجكم من هنا من البلاد. اوكي فوالا. Quand on vous aura conduit au revers des montagnes, personne ne pourra vous accompagner. ديك الآلة غتوصلكم غير حتى للظهر ديال ديك الجبال ولكن من بعد صافي ما غنقدروش حنايا. هذا لأن حنا باقيين محصنين راسنا ما بغيناش العالم الخارجي يعرف لاكسي الولوج لهذه المنطقة ديالنا. داكوغ؟ car mes sujets ont fait vœu de ne jamais sortir de leur enceinte. اصلا كاع السكان ديال ديك الدورادو يعني داروا وعد كلهم اتفقوا وتوعدوا مع بعضياتهم على انهم عمرهم ما غادي يخرجوا من l'Eldorado من l'enceinte de l'Eldorado. Et ils sont trop sages pour rompre leurs vœux. وكلهم يعني اللي بقاو في هذه البلاد وبقاو محافظين ويعني وبقاو في مأمن من الشراسه كما قلنا من الجشع ديال الشعوب الاوروبيه وداك الشيء يعني انهم يعني من الحكمه انهم بقاو انهم محترمين هذاك الوعد وديك الرغبه ديالهم. Demandez-moi d'ailleurs tout ce qu'il vous plaira. قال لهم طلبوا مني اللي بغيتو باش تديوه معاكم.
D'accord? Nous nous demandons à votre majesté dit Kakambo que quelques moutons chargés de vivres, de cailloux et de la boue du pays. قال له كاكامبو حنا ما طلبنا منه حنا ما بغينا منك الا انك يعني تعطينا دي موتون كما قلنا لي موتون ديال الدوغادو ماشي هما لي موتون ديالنا بحال شي احصنه وكبار وغوج وكيهزوا العجل داكوغ اللي فيهم لي فيفغ يعني دو كوا مونجي المؤونه فين هي chargé de vivres c'est-à-dire de nourriture de cailloux et de la boue du pays بغينا يكونوا كذلك محملين بالاحجار والاتربه والوحل لابو والوحل ديال البلاد ديالكم لان لي كايو الوحل والاتربه كلها ديال الذهب فوالا لو غواري الملك بقى كيضحك عليهم لانهم هذاك الشيء عندهم غير الزبل غير التراب ديال الارض وهذا لو غواري قال لهم je ne conçois pas dit-il quel goût vos gens d'Europe ont pour notre boue jaune ما قدرش انا نستوعب نتصور شنو هي هاد الوله ديال الشعوب ديالكم بالوحل الاصفر ديال البلاد ديالنا قلنا لابو هي الوحل مي امبورتيزون طون كو فو فودري ولكن هزوا معكم داكشي اللي قديتو ديال الوحل وديال الحجر هزوه اي كومبيان فو فاس Il donne l'ordre sur le champ à ses ingénieurs de faire une machine pour guider ces deux hommes extraordinaires hors du royaume. D'accord? Donc, il a donné sur le champ, sur le moment, d'accord? Sur le champ, il est rapidement, sur le moment, aussitôt, d'accord? À ces ingénieurs, le Mohendissin dialo, de faire une machine pour guider donc ces deux hommes extraordinaires hors du royaume, Kharij المملكة. 3000 bons physiciens y travaillaient. كما قلنا عدد كثير في هذه البلاد بواحد الصورة 3000 عالم كلهم يعني هذا نكبوا على صنع هذه الآلة اللي غادي تحملهم des physiciens. Elle fut prête au bout de 15 jours. يعني في 15 يوم وجدت. Et nous coûta pas plus de 20 millions de livres sterling, monnaie du pays. On met sur la machine Candide et Kakambo, il y avait deux grands moutons rouges, scellés et bridés pour leur servir de monture quand ils auraient franchi les montagnes. Donc جوج ديال الأحصنة بالأسرجة ديالها وداك الشيء اللي غادي يركبوا عليها اون فوا غادي يخرجوا يعني من هذاك لونسانت ديال l'Eldorado et 20 moutons de bas chargés de vivres 20 حولي اللي محملين بالأكل 30 qui portaient des présents de ce que le pays a de plus curieux 30 من الحواله فيهم لي بريزون هما الهدايا يعني كاع الامور اللي عندهم ثمينه في ديك هذا عطاوها ليهم كهدايا de ce pays a de plus curieux et 50 moutons chargés d'or 50 حولي محملين بالذهب de pierreries, بالأحجار et de diamants. Le roi embrassa tendrement les deux vagabonds. Donc, pour les saluer. Ce fut un beau spectacle que leur départ et la manière ingénieuse dont ils furent hissés, eux et leurs moutons, en haut des montagnes, Les physiciens prirent congé d'eux après les avoir mis en sûreté. Et Candide n'eut plus d'autre désir et d'autres objets que d'aller présenter ses moutons à mademoiselle Cunégonde. Donc من وصل لهم المهندسين للحدود ديال الدورادو صافي يسلموا عليهم وكونديد فرحان وقتاش يتلاقى كونيغوند باش يعطيها من هذوك الهدايا. Nous avons, dit-il, de quoi payer le gouverneur de Buenos Aires si mademoiselle Cunégonde peut être mise à prix. قال له زعما الى لو غوفرنور ما بغاش يعني يبيعها لينا ولا حنا عندنا يعني من الثروات اللي ممكن نغريوه به زعما وما غيترددش انه يبيعها لينا. Marchons vers la Cayenne, embarquons-nous et nous verrons ensuite quel royaume nous pourrons acheter. قال له يلا حنا غادي نمشيو يلا غادي نركبوا ونزيدوا مع ديك فرحانين بديك الثروات اللي عندهم. قال له في نفكروا إن هي الدولة ولا البلاد اللي ممكن أننا يعني نمتلكوها نكتسبوها ونشريوها. D'accord? Ouais. Et on arrive au chapitre 19. Vous voyez comme ce chapitre il est vraiment مشينا في العالم ديال شي حاجه اللي هي رائعه شي جميله شي حاجه لوتوبي وي مي حنا كمسلمين كمؤمنين كما قلت لكم كان عندنا ديك القناعه ان هذا الشيء هذا كاين وان ربي خلقوا لنا ووجدوا لنا ما علينا الا اننا نصبروا واحد شويه
نصليو في الوقت، البنات ديروا حجابنا، ما نمشيوش علاقات غير شرعيه، ما نمشيوش للمخدرات، نبروا والدينا، نحسنوا للفقير، نحسنوا في الاعمال ديالنا، الاحسان والاتقان، يعني نطلبوا العلم بنزاهه. ما نطلبش من يعني شي حاجه اللي هي اكسترا اوردينار، نطلب منا فقط هادشي. لدرجه ان شوفوا هذا الاسلام هذا شحال زوين عباد الله. راه كما كنت كنقول لكم، واخا شي وحده ما كانش عجبها قالت لي الا بغيتي مجلس الذكر سيري ديري وانت الا ما عجبتكش الحصه ديالي ما كاين حتى شي مشكل، حتى واحد ما فرضها عليك. فعلا نحن في مجلس ذكر في حصه العلم، لان رسول الله صلى الله عليه وسلم قال لنا بان طلب العلم فريضه، داكوغ، ولان الرسول صلى الله عليه وسلم قال لنا في الحديث مخاطبا صحابته: اذا مررتم برياض الجنه فارتعوا. قالوا: يا رسول الله وما رياض الجنه؟ قال: حلق الذكر. ملي كنقولوا حلق الذكر، احنا واخا كنا كنخدموا في كونديل، ولكن ذكرنا الله ويونا وذكرنا الرسول صلى الله عليه وسلم، وحنا كنقراو وحنا فرحانين، ولكن اش كيدير؟ كيسجل لنا في الحسنات. ايماجينيكو كنا كحاضرين هذا الدرس هذا مع شي استاذ بغى يهضر لنا على شي حاجه اخرى، جو سي با كوا، ويقول لك لي بليزير ولا المهم تكون عنده شي تصور اخر ولا شي فلسفه اخرى، يقول لك الانسان ما يحرمش راسو من المتع الحياه، غتلقى مالك اليسار. وهنا غادي نقول لكم واحد الحديث زوين وقع للصحابه مع الرسول صلى الله عليه وسلم. شوفوا الرسول صلى الله عليه وسلم كيفاش كان كيحبب الايمان والطاعه للصحابه رضوان الله عليهم ولينا حتى حنايا. اوكي، قال لهم بان في بضع احدكم صدقه، يعني كيفاش ان فالصحابه سولوه يعني معنى هذا الحديث، قالوا له: يا رسول الله كيفاش اياتي احدنا اهله، يعني في اطار العلاقه الحميميه، فياخذ صدقه؟ معنى هذا الحديث قال لهم الرسول صلى الله عليه وسلم: أرأيت لو أنه مشى وزنا في الحرام، واش كان غادي يرتكب خطيئة ولا لا؟ قالوا له: نعم. قال لهم: فكذلك حين يذهب الرجل إلى زوجته في إطار معاشرة اللي هي شرعية طيبة في إطار الزواج، فإنه يأخذ صدقة. شنو بغينا أكثر من هادشي؟ واللقمة يضعها الرجل في فم زوجته صدقة. شوفوا يعني شي امور اللي هي يعاشر الرجل زوجته في الحلال فيكتب له ملك اليمين حسنه. شنو بغينا اكثر من هذا الشيء عباد الله؟ اشنو بغينا اكثر من هذا الشيء؟ النظر في اطار عقوق الوالده، النظر الى امك يعتبر عباده. النظر في وجه امك، حين تنظر الى وجه امك واحد النوع من احاسيس ديال يعني الاحساس بها، وهذا تكتب لك حسنه. والعكس، حد النظر الى الام يعتبر من العقوق. حد النظر، ما قلتي لا اوف، ما رضختي باب، ما قلتي لها سكتي عليا، ما غير الشوفه ديالك ما كانش هي هذيك، كتدخل في العقوق. اتونسيون هذا الموضوع غادي نرجعوا ليه مزيان، هذا الموضوع هذا في لو بيرغوريو، لان العقوق الوالدين يقف لك في باب الجنه، واخا تكون صوام وقوام ما شنو كدير. ردوا البال، وفي نفس الوقت رضا الله من رضا الوالدين. تهلاو في والديكم، تهلاو فيهم بزاف بزاف بزاف، بابان مفتوحان الى الجنه. اذا مات احدهما اغلق باب، واذا مات الاثنين اغلق البابان. مكبك كيف ما كانوا. هذا موضوع غنرجع ليه، بابان مفتوحان على الجنه. شنو بغينا اكثر من هذا الشيء عباد الله؟ ويونا كملوا. Donc je relis oui, les idées pour le chapitre 18 avant de passer au chapitre 19. Alors pour les idées, la dernière case. Les habitants d'Eldorado sont isolés pour se protéger de la rapacité des Européens qui convoitent leur or. هذه قلناها كيفاش ان سبحان الله هذاك الإلدورادو كما قلنا واخا في الخيال سبحان الله لأن محاطة بجبال وبجروف، هذا لدرجة ان ما كيقدر يوصل ليها حتى شي واحد، وهذا حماهم كما قلنا من الجشع لا كوبيديتي لا غاباسيتي دي زوروبيان اللي كانوا طمعين في الذهب اللي كاين في كاع المستعمرات اللي استعمروها. Ils n'ont pas besoin de prêtres pour leur dire ce qu'ils doivent faire. Donc عارفين علاقتهم بينهم وبين الله، عارفين شنو خاصهم يديروا، ما محتاجينش الواسطه الانترميديار. وهذه من بين
يعني المشاكل العظمى اللي كانوا كيعانيو منها الاوروبيين مع الكنيسه. Ils n'ont pas besoin de tribunal ni de prison mais cultivent les sciences. كما شفنا في النص اللي قرينا اليوم اللي كان هو اخر مقطع في ليلدوغادو. ما محتاجين لا المحاكم ولا السجون لا مي كولتيف لي سيونس، ولكن مهتمين بالعلوم وبالتربيه وبالعلوم بالخصوص. اي دونك سا سيتي ان بو لو رêve également des philosophes des lumières. C'est notre rêve aussi. ملي كنبقى نقرا هادشي كنبقى مرارا كنبقى نتسائل وقتاش حنا غنوصلوا لهذا الشيء هذا كمسلمين كمجتمعات مسلمه. وقتاش حنا باقيين نرميو الزبال، باقيين كنظلموا بعضياتنا، باقيين ما فينا انانيه، فينا وقتاش كتبقى تشوف الاوروبيين كيفاش عايشين يعني وكيفاش ان يعني ديك النظافه اللي هما فيها وديك القيم اللي عندهم، واخا انهم كيحترموا القانون يعني لان عندهم الضرائب وعندهم هذوك لي زاموند ولا شنو كتسمى الغرامات. الانسان يعني ما احترمش مثلا السير ولا رمى الزبال ولا هذا ولا شعل موسيقى مجهده والجار ديالو تاذى ولا عندهم غرامات وعندهم يعني ما كيحترموا القانون بسلطه القانون. وحنا عندنا سلطه الدين. والدكتور القرضاوي شحال هذه كنت قريت واحد المقال ديال سلطه الدين ام سلطه القانون. سلطه القانون ممكن واحد اون فان دو كونت يتحايل عليه، ودابا حنا كنشوفوا هذا الشيء، ولكن سلطه الدين سلطه الله الذي لا تخفى عنه خافيه. الإحسان أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الله يدخلنا الجنة كاملين. هادشي اللي غادي نقول لكم. إلى اللقاء.